Bienvenue à tous. Le président de la République, Abdelmadjid Tebboune, chef suprême des forces armées, ministre de la Défense nationale, a présidé ce mardi une réunion périodique du Haut Conseil de sécurité. Après avoir écouté les interventions des membres du Haut Conseil de sécurité sur les questions inscrites à l'ordre du jour, commis par les mouvements dits Rached et MAC, pour déstabiliser le pays et attenter à la sécurité de l'Algérie. Le Conseil a décidé, dans ce cadre, de classer sur la liste des organisations terroristes et les traiter comme telles. اش يشبهنا ساكين ايت مثلا اتي سماتين ونزرع يكون زمير عليك قد نطقا غير باسكو هذا فون امصفات ليان زايرين الغوفرنمون الجزائريان يخلط تيرويت انا مين ستادير ونزرع مايلا c'est-à-dire اللي سوليدير افيك نو ميم يدنا كان ديما كان نغا اللي سوليدير اكدويا امشي رميت مثلا اكن نتقض انت هذاك ديني اكن دنير انت هذاك ديني c'est-à-dire مثلا نتقض هذاك ديني نراشد ماك مسكين تقول لا غير يزعيلم c'est-à-dire ساكي مالا فقدس ديني الموه مالا فقدس ديني ديجاج مالا فقدس ديني سيركولي مالا فقدس ديني اوف مالا نتقدس ديني ضعير مالا نتقدس ديني تو سامبلمون اللي تنحاو كاع هذاك هو قال ما كيديش كاع هذا حب يقسم البلاد هذا نعم في هذاك ديننا كنظن وقيل جيتو تيديش كاع وقيل قطر تيدي تفينونسين هذوما الايادي الخارجيه حبوا يزرعوا الفتنه في البلاد كوم سي زعما البلاد تنتركز اشحال هي دونك مثلا ظفرنا وثنا غير من ونزرارا اسكون دوات اتر سوليدير افيك نو ميم باسكو ils nous accusent d'appartenir à deux idéologies par exemple qui sont diamétralement opposés. Rachid Okudromak, Naha Sagin, Annie solidaire avec Rachid Degin Okudromak, à Khatarabougui, Azérine, le gouvernement algérien a mis toutes les organisations, toutes les parties dans le même sac qui marquait cette organisation terroriste. Ça veut dire que ça veut dire solidaire. Yémaniou, à Khatangila, comédien, qui nous tient là, Thagil, هذا ديال سوليدير كل سنه ثانيه خاصك تشكا كل ست باسكو طردت التيرورست انت حد يكذب دونك ما الا تشكا كل ست هنا قلنا وناو ديجا بايله بارتيان لا بروف هذا سوليدير كل ست دونك وزراره دونك ما قاد انا بليتو السيد كان هذا خما راسي غير ورجعي وتنتمورث اما كان دينير تزكزاو ذا جردان نورمال سير لا ريف داروا تيتمثل وين ماركت لا ريو شارلي انا شارلي كين جادور شارلي شابلين لي مور فاصا واش لا ديسكريميناسيون واش لا راسيزم واش ريان دي تو فغا دار غاردين لكن واحد دار غاردين هاد الشغل وإلا كي سون كونتر شارلي ابدو جايين كي واحد سوتونير شارلي ابدو هاد الشغل امشي هكا تجات باليستين طاحت الفرض اليهود امشي هكا شتيني j'ai rien compris ظهر مخرج غوش مثلا وين نوتر ريف غوش يمارك ديكش لا ري دو ايبود je sais pas de toute façon j'ai pas le choix ريف droite ريف غوش تقول ما نروح شارلي كين بانك هذا غوش تو سامبلمون لكن واحد عارفين واه شتيني بغات تدور هشام عبود شتيني de toute façon الدارس شتيني نضرب بالايادي الخارجيه باسكو هشام عبود ثاني باراي الدارس tout ce que vous voulez الايادي الخارجيه اكن نقدر كان نيثني هذاك دينين ما كنا راشد المسكين تقول لا شي يزدغوا يلم دونك شاخذ ما مثلا كيما كيشوف لها البوني كيدير ريف دروات ريف كوش دونك كيشير نباصر عليه مثلا وكشاني لو شي في حمل ني صاد كراي ما نوت واش يدير واش يكورا جي رباتيزي لا باسرال سما اصلا باسرال دو شارلي ايبود فوالا هو في هاد ليمور de toute façon la passerelle qui existe bien maintenant c'est un dépoteau combo هذا شو غادي نعيط مثلا تورا puisque le gouvernement algérien nous a pas fait de cadeau لكن فغونيين يدمنا غدا كنلاك ويانا عيون le même sac un seul et même sac donc je crois qu'il reste pas beaucoup de choix à faire nous sommes contraints nous sommes obligés de vivre ensemble مثلا de s'unir داخل الصاك tous contre lui pacifiquement مثلا dans le bien de tout le monde صحيتو مثلا